السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم جیہڑی ویڈیو دسی رہے ہاں، چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، باڑویں مقام پر۔ ناظرین، اس نا ناں ہے ادریس ولد چوہدری خلیل، اس نا تعلق باڑویں نال ہے۔ انہاں نے کوئی اک اپنے گراں وچ کوئی پریشانگی ہوئی گئی ہے۔ میں اس نا ہی موقف سننا چاہنا۔ مزید نال میں ایہہ گل شامل کرنا چاہنا کہ جنہاں متعلق ایہہ گل بات کری رہیا، اگر او وی اپنا موقف سنانے چاہنے آں یا عوام تک میسج دینے چاہنے آں، میں انہاں وی مانیاں حاضر ہاں۔ سب تو پہلے میں السلام علیکم آخنا جی تساں کی۔ جی، وعلیکم السلام۔ جی جناب، اپنا پورا تعارف تساں کرائی اوڑو۔ جناب، مہاڑا تعلق باڑویں نال ہے، ادریس خلیل مہاڑا پورا نام ہے۔ سر، مہاڑا حاجی منشی خان، اس نے تقریباً 2006 نے اس ساڑے کول مختار مہاڑے طارق انگلینڈ تو آیا ہوندا، جو کچھ کیتا جعلی کم کیتا سی، اساں کی تنگ کیتا سی۔ ہن اج تو جمعرات آلے دن میکی اس دھمکی دتی ہے، ٹھیک ہے، آخنا سی تو لبھنا نہیں، میں تہاڑے ریپ کری، اس تو پہلے بھی اس نے کتنیاں دھمکیاں دتیاں، میں اگنور کری ہوئی ہے۔ جیہڑی ہن جمعراتی دی دھمکی دتی ہے، پھر بھی میں اگنور کری ہوئی ہے، ٹھیک ہے۔ اس تو بعد پھر اس مہاڑی کنک ساڑی ہوئی ہے۔ کنک جس دن ساڑی، میں درخواست دتی ہے تھانے، او بھی کاروائی کری رہے ہیں۔ مزید اس نے ہور بھی اس نے معاملات بہوں ہیں جیہڑے بہت تنگ کری رہے ہیں۔ کوئی بھی اگر مہاڑی جانی نقصان ہویا، کوئی مہاڑی فیملی، ایہہ چٹا منشی زمیندار ہے۔ اساں کی انصاف چاہیے نا۔ تے کیا ناں سی، اس تو بعد ہور بھی اس بڑے ظلم کیتے ہوئے۔ ہر بندے نال اس نا، جس نے کوئی مرضی کرسی بناؤ نا، اس اپنے ایک غریب بندے نال، ساڑے اتھے مہاڑے کول ہے نا ایک واقعہ ہے، کافی عرصے نا ہے، اسے امریت ناں نا بندہ سی، او تقریباً ہے دو ایک مہینے ہوئی گیا فوت ہوئی گیا۔ اس اس کی تھانے ٹکایا سی، چوری متھا لائی اوڑی سی، اس اس کی پولیس نے لتر منگوائے سن، تے میں بھی آخنا سی تہاڑے نال بھی ایہہ حساب کرساں۔ او غریب تے اتھوں مکان شکان اپنے بیچی گیا تے چلا گیا سی او جہلم۔ ہن تے او فوت ہوئی گیا تے کم سے کم دو ایک مہینے ہوئی گئے۔ او بھی مقامی اتھے رہنے آلا سی۔ ایہہ میں کتنی واری دھمکیاں دے رہیا، پر مکان پٹی اٹھساں تے مکاناں چ کڈی اٹھساں۔ حالانکہ ہن مہاڑے کول بھی جگہ، مہاڑے تائے نے جیہڑی جگہ اس گھندی ہے، جعلی گھندی ہے، او بھی پوری کرنا۔ ایک مہاڑے دوئے رشتہ دار مہاڑے ظفر، انہاں نے دکاناں دی بنانا، مہاڑی اتھے جگہ ہے، رزاق نا حصہ۔ رزاق نا حصہ ہے، اتھے پورا کری انہاں سارا کوئی ثبوت بھی ہے، رزاق اس کی کوئی مختار پاور اٹارنی نہیں بھیجی۔ ایہہ سب کچھ جعلی کرے، مہاڑے جتنے بھی نمبر ہے نا، ایہہ سارے تروڑ رہے نمبر۔ پٹواریاں ڈیڈی ملی گیا۔ ہن بھی مہاڑا کیس چلنا سی، تے اس نے نال، تے اس پھر مہاڑی جگہ بیچی اوڑی اگے، یا کوئی راجہ یا کوئی چوہدری ہے، جس بندے کی بھی جگہ دتی ہے یا ابو جس گھندی ہے، انہاں کی بھی تکنا چاہیے نا، بھائی ایہہ جگہ اس نا کیس لگیا ہوا ہے، اساں بھی نہیں گھننی چاہیے۔ اللہ کے جان دینی ہے انہاں بھی، میں بھی اللہ کے جان دینی ہے، انہاں کی نہیں گھننی چاہیے۔ اگر رولے دی جگہ ہے کسے نی تے اس نے کوئی بندہ گھنے ہی نہ، جے گھنی گھندی ہے اس تے مہربانی کر کے اس کی بندہ واپس دے، بھائی اساں رولے دی جگہ نہ گھنے، اساں بھائی عزت دار بندے، اساں بےعزتی نہ کرانے اپنے کسے کولوں۔ چونکہ تساں گل بڑے ہو، اے حلفن بڑے ہو، اللہ حاضر ناظر گل سچی کری دسو۔ بالکل، انشاءاللہ میں اپنے ایمان نال آخنا، میں جو کچھ آخی رہیا، بالکل سچ آخی رہیا میں۔ اس نے زمیندار تساں سو جس گل کری۔ زمیندار میں خود آپوں، میں کیاں کہ اپنی اصل ہوش باش میں خود بیان دے رہیا، نہ میں کسا پڑھایا، نہ کچھ ککھ نہیں۔ اے آخنا سی، اے بابے منگے نے جیہڑا حصہ ہے، اے گھن تو انہاں کولوں، اے اشفاق ہوراں کولوں۔ او ماواں مہاڑے، میں جانی تے مہاڑے ماویں جانی، بابے جانی، بابا ظفر ہوراں، ہور بھی جتنے مہاڑے رشتہ دار نے، میں جانی تے انہاں جانی۔ اس نال، اس چیز نال کوئی تعلق نہیں ہے۔ اچھا، اے گل بہوں می جیہڑی ساڑی گندم سڑی ہے، جی، بالکل۔ اس نے شک کرتا، کس نے نام پر درخواست دتی ہے سو؟ اے منشی نے نام۔ چوہدری منشی صاحب ہاں؟ چوہدری منشی صاحب۔ ٹھیک، ٹھیک۔ تے ہن جیہڑے پولیس انہیں کی بلایا یا تساں آمنے سامنے بلائی کے گل بات کرتی ہے کوئی؟ جی، اجے نہیں ہوئی۔ کتنے دن کی درخواست دتی ہاں؟ اے درخواست ہفتے دتی سی۔ چلو ٹھیک ہے، میں انشاءاللہ عوامی دسنا، ایس پی صاحب بھی بھیجساں، سب بھی بھیجساں انشاءاللہ۔ انشاءاللہ اگر تو سچا ہوئے تو انصاف لبھسی۔ ٹھیک ہے۔ تے دوسری گل اے ناظرین، میں دسنا چاہنا کہ اگر چاچا منشی بھی ماڑے نال رابطہ کرنے چاہنے، اپنا موقف سنانے چاہنے آں، او میکی نہیں پتا کہ اے سچا یا چاچا منشی سچا ہے۔ تے بس اگے اللہ تعالیٰ اگے ایہہ دعا کرنے، اللہ تعالیٰ سبھاں کی حق سچ لکھنے کی توفیق دے اور سچ بولنے کی توفیق دے۔ اللہ تعالیٰ اگے دعا کرنے انہاں نا معاملہ کلیئر ہوئے تاکہ انہاں کی آپس وچ کوئی مشکل۔ بہت گل یاد آئی ہے۔ سر، ماڑے والد صاحب 1999 چ فوت ہوئے۔ ٹھیک ہے، اساں، ماڑی امی اور تے ماڑی امی ہوراں ذہنی اعتبار نال شروع تو نہیں ٹھیک۔ تے ماڑے بڑے بھائی نا ذہنی اعتبار نال اس نال برابر ساں، باقی بھائی آں جیہڑے، اک حافظ ہوراں تے اک نکا ماڑا بھائی ہے، او بجلی جا سکنا تے میں دیہاڑی پر ہونا، کدے کدے دیہاڑ لگنی، کدے نہیں لگنی۔ اے بندہ اساں کی بہت تنگ کری رہیا، بڑا پریشان کیتا۔ اج تو پہلے میں اس نی کوئی ویڈیو جیو نیوز اپر نہیں بھیجی۔ میں آخیا مت ہے، اے انسان بنی جائے، ماڑے نال کوئی انسان سلوک، کوئی ہمسائے نال سلوک کوئی کری جائے۔ کتنی واری اس کی بایا بھی ہے، میں حاجی جی، حاجی جی کرنا رہیا، حاجی جی کوئی رستہ کڈو، کوئی رستہ کڈو، کسے طریقے نال ماڑے نال بہی کے ڈیل کرو۔ اے بار کتنی واری میں اس نے گھر بھی گیا واں، پر اے نہیں سنتا، نہیں سنی سکیا ماڑی گل۔ جے نہیں سمجھیا اس نے بھی، ہن پھر اتھے میں جیو نیوز، میں آخیا جیو نیوز اپر میں خبر تے دیاں نا اپنی، ماڑے نال اے ظلم زیادتی ہوئی رہیا، کیاں ہوئی رہیا؟ خالی صرف اس نے کولوں اے پچھو، اس خالی ماڑے نال نہیں، اے خالی غریب بندے تنگ، اس ہور بھی کتنے بندیاں نے اے ظلم، اے شروع تو ہی ظلم کرنا آیا، شروع تو لے کے اج دن تک۔ تے تساں ماڑے نال رابطہ کل کیتا سی، کس نمبر تے سی مانا؟ سر، میں تساں کی اپوں کانٹیکٹ کیتا، تساں نے آخیا میں خبراں شبراں تکنا رہنا سا نا، اس نی وجہ تو میں نمبر تساں اتھے فیس بک ایپ تے میں۔ جی۔ چلو، میں دعا کرنا اللہ تعالیٰ سوہنا جیہڑا معاملہ جیہڑا ٹھیک کری اوڑے۔ تے باقی انتظامیہ نا کم ہے، جج صاحب جیہڑے کورٹ نے فیصلہ کرنے، انہاں نا کم ہے۔ میں تے اس نے نہ کری سکنا، میں اتنا میسج دے سکنا، تساں نا میسج جیہڑا میں فارورڈ کر سکنا۔ جے چاچا منشی نے اگر او اپنا موقف سنانے چاہنے، اپنی گل بات سنانے چاہنے، میں انہاں نی حاضر ہاں۔ شکریہ، جزاک اللہ ناظرین، شکریہ دوستو۔